اس معاملے سلام نامے نامی ہے جا فرق خود کریم اللہ نے تجویز فرمائی فرمایا کہ اس امام کو لو علم دیا نہیں رہا اپنے مطلب دی کا ایک سنن دی کوشش ضرور کریا اتنا مہربانی کرے کہ مطلب دی گل کٹ گئی نہ آج جاون دی وشیش ضرورت ہے نہ اٹھن دی لوڑ ہے بس ٹھیک ہے سی سنو لطف لو کئی گل وچوں حاصل کرن دی اس وقت جتنے علوم اور فنون مروجہ ہیں جتنے علوم اور فنون اس وقت مروجہ ہیں تفسیر فقہ حدیث کلام منطق بیولوجی کیمسٹری فزکس جیومیٹری الجبرا جتنے علوم اور فنون اس وقت مروجہ ہیں اور لوگ جس جس نو اس علم دے فن دا امام بن دے نا اگر کڑی نال کھڑی ملا کے لے جاؤ سلسلے نال سلسلہ ملا کے لے جاؤ لوگ جڑے امام بن دے سارے سمے چھویں امام دے یا شاگرد دے یا شاگرد دے ہی شاگرد Yeah.
تو چیف جسٹس لفظ کو لوگ اتنے پاکستان والے واقعے پر اتنا واقعے بھی کوئی نہیں اس کو بنانا ہے چیف جسٹس اس اجلاس بلایا اجلاس سے گفتگو شروع ہو گئی افراد کے نام سامنے آنے شروع ہو گئے فلاں اسے کہنے لگے فلاں کیوں بھی نہیں فلاں کیوں بھی نہیں فلاں ڈھیر سارے بندے سامنے آئے سارے رد کر دے گئے آخر فیصلے ہویا اگر تیری سلطنت اسلامی ہے کوئی اس کا استقامت رکھنے سے صرف حضرت بہلو ہے جناب بہلول نے بلایا گیا اور تو داخل ہے ایتھ گردن ہے چہرے کا سنجیدگی بیتا ہے بیتا ہے بیتا ہے ایو جانو سلام تے کردانا راتی چھ میں امام بار امام دے بار
السلام والا جن حالات تیرے اس وقت میں اندر پیش ہیں تو تو مخفی نہیں ہے موٹی مکھی وہ منصور دے ناک تے ہوئے
امام مسکرا رہے ہیں مکھی نے نہ اس ایتھے پکڑو پکڑ کر بندے کتنے
ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ ਕਿ ਉਹ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਕਿਸੇ ਦੀ ਸੋਚ ਬਣਦੀ ਗਈ ਉਹ ਅਕੀਦਾ ਬਣਦਾ ਗਿਆ ਤੇ ਮੰਨਣ ਵਾਲਾ ਵੀ ਨਾਲ ਪਾਉਂਦੇ ਗਏ ਜਨਾਬ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਮੰਨਣ ਵਾਲੇ ਦਾ ਲਾਭ ਪੈਂਦਾ ਇਹ ਨੂੰ ਵੀ ਲਾਭ ਪੈ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਹੈ ਤੁਸੀਂ ਪਹਿਲੇ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਲਾਮ ਕਰੋ ਪਹਿਲੇ ਸਾਰੇ ਆਖੋ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਦੂਜਾ ਆਖੋ ਅੱਲਾਹ ਸਾਹਿਬ ਕੀ ਹੋ ਜਾਏ ਇਮਾਮ ਅਤਾ ਫਰਮਾ ਮੈਂ ਨੱਪ ਕੇ ਮੇਰੇ ਕੋਲ ਲਿਆ ਲੈ ਕੋਈ ਸਿਰ ਤੇ ਮਟਕਾ ਸਾਥੀ ਨਾਲ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਮੌਲਾ ਦੇ ਬਾਰਗਾਹ ਪਹੁੰਚ ਕੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਕਿ ਵਾਲਾ ਨਾ ਸੰਜੇ ਮੈਂ ਕਿਹਦੇ ਦਾ ਖਾਲਕ ਆ ਇਮਾਮ ਮੁਸਕਰਾਏ ਫਰਮਾਇਆ ਚਟਾਈ ਲੈ ਆਓ ਚਟਾਈ ਚਟਾਈ ਵਿੱਚ ਗਈ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਗੜਾ ਮੁੱਦਾ ਕਾ ਗੜਾ ਕਰ ਲਿਆ ਮੁੱਦਾ ਮੈਂ ਕਿਸੇ ਦਾ ਜੀ ਸੁਣਾ ਨਹੀਂ ਗੜਾ ਮੁੱਦਾ ਕਰ ਲਿਆ ਉਹ ਨਿਕਲੇ ਗਏ ਨਿਕਲੇ ਗਏ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਰੱਖੇ ਗਏ ਮੌਲਾ ਦਾ ਵੇਖ ਕੇ ਮੰਗਾ ਹੁਣ ਗੱਲ ਕਰਕੇ ਪਤਾ ਮੈਂ ਖਾਲਕਾ ਉਹ ਸਦਕੇ ਜਾ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਜੇ ਖਾਲਕੇ ਦੇ ਨਾਲ ਦੀ ਤਾਦਾਦ ਦੱਸ ਸੱਜਾ ਕੇ ਬਤਾਇਆ ਸਦਕੇ ਜਮਾ
खुलते जा रहे हैं, उनको जीते दौड़ते जा रहे हैं।